السلام علیکم، رفیق بلوچ حق دے ولا تہاݙی خدمت وچ حاضر ہے۔ تہاݙے دوستیں دے ٻہوں سخت سوالات میرے کولوں آندے پئن کہ کیا توں اتنا لادی گینگ دے متعلق ڄاݨدیں، توں آپ انہیں دے کٹھے شریک تے کائے نویں۔ نامرادا ساکوں ݙسیندا تے کیڑھی متڑ توں آپ ہی انہائیں دے وچوں ہوویں۔ میں انہائیں دے وچوں ہاں۔ تہاݙی اے ڳالھ بالکل مناسب ہے، میں انہائیں دے وچوں ہاں، میں بلوچ ہاں، بلکہ جیاݨی ہاں، بلکہ اے جیڑھے لادی مادی ودن، اے سارے کجھ ایویں چا سمجھو میرے رشتہ دار ہن۔ ݙیکھو رشتہ داری تے کافریں نال وی تھی ویندے، اے کوئی اینجھی ڳالھ کائے نی۔ میݙے قوم دے ہن، میݙے ایندے ہن، ایندا مطلب اے تاں نہ تھیا کہ میں وی انہائیں آلی طرح ویاں یا میں وی خدا نخواستہ کرمنل ہاں۔ نہیں، نہیں، الحمدللہ رب العالمین، میں کہیں قسم دے اڄ تک کرمنل ایکٹیویٹی اچ انوالو کائے نمی، چاہے زبانی یا اعمالی طور تے وی الحمدللہ۔ باقی گناہگار ہیسے، انسان ہیسے، لیکن کہیں کوں ڄاݨ ٻجھ کے اڄ تک تکلیف ݙیوݨ دی کوشش کیتی کائے نی، نہ اللہ تعالیٰ آئندہ توفیق ݙیوے جو کہیں کوں تکلیف ݙیووں۔ تے انہیں کوں سنڄاݨݨ دے ٻئے ݙو ترے وجوہات ہن، جیڑھے کہ تہاکوں میں واضح واضح کر کے ݙساواں چا کہ تہاݙے علم دے وچ اے ڳالھ ہووے پیا، تہاݙے دوستیں دے دلیں دے وچ کہیں قسم دی اینجھی کوئی ڳالھ رہ نہ ونڄے۔ کہ سب توں پہلی ڳالھ اے، جیڑھا یعقوب لادی ودے وے، یعقوب لادی، اے بندہ میݙے کٹھے تقریباً میکسیمم دا عرصہ 14 مہینے کنے رکھ 15 مہینے تک، 14، 15 مہینے تک اے بندہ میݙے کٹھے رہ ڳئے۔ سرو اساں ہکے کوٹھے اچ رہ ڳئے، روم اچ، دبئی دے وچ۔ اے بندہ میݙے کٹھے ہوندا ہئی۔ ایں بندے دے ایکٹیویٹیز کوں میں ڄاݨدا ہمی، ایں بندے دے رمز رواج کنے میں واقف ہاں، ایں بندے دے نیت طبیعت کنے وی میں واقف ہاں۔ بڑا ہی پرخلوص بندہ ہے، بڑا ہی شریف نفس انسان ہے۔ میں نہیں آہدا ایں بندے کوں، جے ݙیکھو وقت حالات بندے کوں آ کے خراب کریندن، ایندا مطلب اے نہیں جو بندہ منڈھوں لا دا خراب ہے۔ نہیں، اے بندہ بڑا سنگت والا جوان ہے۔ ہئی، ہݨ دا میکوں نہیں پتہ جݙݨ دا ایں ہتھیار چاتن۔ تے اچھا، سنڄاݨ والی ڳالھ جیڑھی تساں کریندے پئے وے، ݙوجھے تھی ڳئے ابراہیم۔ ابراہیم جیڑھا چاکراݨی ہے نا، یا خودی چکراݨی، اے رشتے دے وچ میݙے ملیر ہن۔ ایویں سمجھ، میں تہاکوں اڄ واضح کر کے ݙسیندا پیاں، میݙے ملیر ہن، لیکن مترے ملیر ہن، سکے ملیر نہیں۔ ملیر ہی تھی ڳئن، واہ ادا، مترے سکے دی کیا ڳالھ ہے، ملیر ہن۔ تے ݙوجھی جیڑھی ڳالھ، میں لکاوݨ چھپاوݨ والے جوانیں وچوں کائے نمی، جیڑھی حقیقت ہے میں اوہو ݙسینداں۔ تریجھا جیڑھا مجید جنڈو ہے، میں اوندی پوری سٹوری تہاکوں ݙتے، مجید جنڈو میݙا بھرا ہے۔ ایندے وچ کوئی لک چھپ والی ڳالھ کائے نی، کوئی چوری چکاری والی ڳالھ کائے نی، کہیں قسم دی کوڑی ڳالھ کائے نی۔ میں ایں خاطر ڄاݨدا انہیں کوں۔ ولا جیڑھا آخری ڳالھ ہے، او اے ہے، ݙیکھو، جتھاں اے رہندے پئن، جتھاں اے رہائش پذیر ہن، اتھائیں میݙے جائیداد ہن۔ لادیں دے گھر دے بالکل تقریباً 3 وگھے، 4 وگھے پرے میݙی اپݨی ذاتی زمین ہے، میݙے ابے دی، میݙے ݙاݙے دی، میݙا اپݨا ذاتی رقبہ ہے اتھائیں۔ جتھاں رہندے پئن ابراہیم اوڑی، ابراہیم چکراݨی، ٹھیک ہے، اوندے گھر دے نیڑے تیڑے میݙی زمین کائنی، لیکن اوندے نال میݙی رشتہ داری ہے۔ او وی ایویں چا سمجھو ہک طریقے نال میݙے نال ہر نظام دے وچ مشترک ہے۔ ڄاݨݨ دا مقصد اے ہے صرف۔ باقی رہ ڳئی کرمنل ایکٹیویٹیاں دا، او انہیں دے آپ مسئول ہن۔ چاہے میݙا بھرا ہے مجید، غلط ہے، میں اوں کنے وی دستبردار تھیا۔ میں اوندی سٹوری سݨاوݨ دے وچ تہاکوں کہیں قسم دی اوکوں رعایت نہیں ݙتی کہ اے کم کریندا رہ ڳیا، دلیری والے کم کریندا رہ ڳیا یا چنڳے کم کریندا رہ ڳیا۔ میں ہمیشہ مخالفت کیتی انہیں کمیں دا، اور میں ہمیشہ مخالف رہ ویساں۔ میں الحمدللہ پڑھا لکھا، میں ان پڑھ کائے نمی۔ میں اے نہیں آہدا کہ خدا نخواستہ میں ٻہوں وݙا گریجویٹ ہاں، نہیں، میکوں اتنا سمجھ ہے کیا ٹھیک ہے کیا غلط ہے، اتنا میں ڄاݨ سڳداں۔ ایہو وجہ ہے جو میں انہیں کوں ڄاݨداں، میݙے رشتہ داریاں ہن۔ ݙوجھی ڳالھ ہے، میݙے نال رہندے وی رہ ڳئن۔ ایہو یعقوب لادی، اے میݙے کٹھے رہ ڳئے تقریباً، میں تہاکوں آکھے 15 مہینے تک۔ اگر او میݙا ویڈیو ݙیہدا پئے، او ایں چیز کنے اتفاق کریسی۔ ٻئے سنگت وی جیڑھے کٹھے رہ ڳئن دبئی دے وچ، او وی دبئی دے وچ میں ایندے کنے سوال کریندا ہمی، کیونکہ اتھاں کم نہ کریندا۔ کم نہ کریندا، ہک تاں ہا اے خلی ولی بغیر ویزے تے ہا۔ میں ایندے کنے سوال کریندا ہمی، توں کم کیوں نہیں کریندا؟ او آہدے، یار، اگر میں کم کریساں تاں خدا نخواستہ میں پکڑیساں، جے پکڑیساں پاکستان دے وچ ویساں، میݙے اتھاں حالات خراب تھی ویسن۔ اے بندہ آہدا رہ ویندا ہے، کیونکہ اپݨے فیوچر کوں ڄاݨدا ہی، ݙیہدا ٻیٹھا ہی۔ ایں وجوہات کر کے میں انہیں دے متعلق تہاکوں ݙسیندا رہ وینداں، میں انہیں کوں ڄاݨداں۔ باقی رہ ڳئی کہ اڳلی ڳالھ، تساں ایں چیز دا بالکل بے خوف تھی ونڄو، تہاݙا بھرا الحمدللہ نظیف ہے، پاک ہے انہیں مسئلے مسائل کنے۔ بالکل، میں الحمدللہ مزدوری کرݨ والا جوان ہاں۔ میں ہمیشہ اپݨی زیادہ تر وقت بیرون ملک گزرینداں، پاکستان وی آنداں تے میں بالکل ہک شریف النفس جوان ہاں۔ میں اپݨی تعریف اپݨے منہ چنڳی نہیں لڳدی، لیکن وت تہاکوں میں آہدا پیاں۔ تے ہک آخری ڳالھ جیڑھا ہے نا، میں تہاکوں ݙسا ݙیواں، جیڑھا میں انہاں دے متعلق مزید وی ڄاݨداں، او اے ہے، کیونکہ میں پاکستان دے وچ جو ہامی، میں کم کریندا ہامی سیل مینی دا، بیکری دا، جیڑھا کہ اڳے وی تہاکوں میں ہک دفعہ حوالہ ݙے ڳیاں۔ میں ڈیلی نہ تاں ہر ݙوجھے ݙیہاڑ انہاں دے گھریں دے نیڑے، انہاں دے علاقے ویندا ہامی، دکاندار اتھاں جیڑھے ہن، انہاں کوں سودے پچاوݨ کیتے۔ اے میکوں مل ویندے ہن رستے دے وچ۔ جیڑھے جیڑھے بندے گینگ دے وچ شریک ہوندے ہن، نویں نویں آ ویندے ہن، انہاں دے نال ہی میݙی ٹکرا تھی ویندی ہے، میکوں ملدے ہن۔ خدا بخش چکرانی میکوں ہر ݙوجھے تریجھے ݙیہاڑ ملدا ہئی، میکوں یعقوب ملدا ہئی، انہاں دے کٹھے جیڑھے جیڑھے ودے ہن۔ ہا، جݙݨ دے مجید ہتھیار چاتن، مجید میکوں نہ ملدا ہئی، کیونکہ او میݙے کنے خار کھاندا ہئی۔ ولا میں وی ایندے مسئلے مسائل کوں مد نظر رکھ کے او سیل مینی دا کم چھوڑ ݙتا ہئی کہ اپݨے آپ کوں سیف رکھݨ کیتے، کیونکہ انہاں دے کرمنل ایکٹیویٹیاں ودھدے ویندے پئے ہن۔ میں ہک سدھا سادہ بندہ ہامی، میں نہ مسلح ہوندا ہامی، میں تے کہیں نہ کہیں ویلے میں اتھائیں او نہ تھیوے رگڑیا ونڄاں، ایں خاطر میں پچھوں ہٹ ڳیا ہامی۔ انہیں کوں سنڄاݨݨ دا وجہ ایہو ہن جیڑھے تہاکوں میں ݙسیندا پیاں۔ ایں کنے علاوہ لادی گینگ دے نال تاں میݙا کوئی ریلیشن شپ کائنی۔ انہیں دے کرمنل ایکٹیویٹیاں دے وچ میݙا کہیں قسم the relation کائنی، تساں بے خوف تھی ونڄو ایں ڳالھوں۔ باقی الحمدللہ اینجھے ٹائم میں سعودی عرب دے وچ آں، ݙیہدے پیو ماحول۔ تساں دوست ݙیہدے پئے ہوسو، تساں متفق تھیسو، اتفاق کریسو۔ تے ہݨ کیونکہ کیمرہ فرنٹ چلدا پئے، جے بیک کیمرہ ہووے تاں کوں زوم کر کے ݙکھلاواں، سامݨے جھنڈا ہی لڳا پئے سعودی عرب دا، ورنہ ایں گاݙی the number plate ݙیکھ گھنو، ݙیہدے پیو سعودی عرب دا۔ تے میں اینجھے ٹائم آپ وی الحمدللہ سعودی عرب دے وچ مقیم ہاں، اپݨا رزق حلال کریندا پیاں، نوکری کریندا پیاں، تنخواہ دے اتے کھڑاں، ویڈیوز بݨینداں سوشل میڈیا دے اتے، فیس بک تے وی بݨینداں، ٹک ٹاک تے وی بݨینداں، تے یوٹیوب تے وی بݨینداں۔ تساں میکوں جے ݙیہدے ہو تاں انہاں سوشل میڈیا دے پلیٹ فارم تے۔ میݙا شوق ہے ویڈیو بݨاوݨ جو کہ میں بݨینداں۔ تے باقی رہ ڳئی اے ڳالھ کرمنل ایکٹیویٹیاں دا، اے جیڑھے ہن نا، انہیں دے تہاکوں مسائل یا انہیں دے حال حوال یا انہیں دے ایکٹیویٹیاں توں ٻیا کوئی نہیں ݙس سڳدا ایں طریقے نال جیویں میں ݙسیندا۔ ہاں، اوہے بذات خود اٹھی کھڑن تے او ٹھیک ڄاݨدے ہن۔ لادی گینگ والے جیڑھے ہن، او اپݨے حرکاتیں کوں میݙے کنے ڈھیر ڄاݨدے ہن، او کیا کریندے پئن۔ میں انہاں دے کٹھے کائنمی، کجھ تہاکوں سݨی سݨائی ڳالھ کرینداں، کجھ اینجھی ڳالھ آ ونڄے جتھاں میکوں لڳدے میں بھلدا پیاں یا میں غلطی کریندا پیاں، میں او ڳالھ انہاں کنے پچھ وی گھنداں لادیاں کنے کہ کیا اے ڳالھ کتھوں تک سچ ہے۔ تساں اے ڳالھ منو، میں تہاکوں حقیقت تے مبنی ریئلٹی والی ڳالھ ݙسینداں۔ کوئی کوڑی ڳالھ تہاکوں نہیں ݙسیندا رہندا سوشل میڈیا تے، کیونکہ اے ویڈیوز ہی ہن جیڑھا میݙے کردار دی عکاسی کریندن۔ انہاں دی وجہ توں تساں دوست میکوں ڄاݨدے ہو، تے انشاءاللہ میکوں جیویں تساں ایہو ݙیہدے پیو نا ویڈیوز دے وچ، میں ریئلٹی دے وچ وی اینجھا جوان ہاں۔ تساں زندگی دے وچ کݙاہیں میکوں ملسو، تساں انشاءاللہ ایں چیز دا مطمئن تھیسو کہ واقعی اساں ہک سدھے سادے شریف النفس جوان نال ملے ہیں۔ تے میں اپݨے منہ اپݨی تعریف کراں تاں آکھسو کہ پتہ نہیں کیا ہے ایکوں۔ اے تہاݙے صرف سوالیں دے جواب ہن۔ باقی میں جیڑھے ویڈیوز بݨیندا رہ وینداں، او ویڈیوز ایہو تک مبنی ہوندن، رشتہ داری، واقفیت، ڄاݨ سنڄاݨ۔ باقی ادا معافی تے انہیں اڄ تک اپݨے قریبی قریبیاں کوئی نہیں ݙتا۔ میں کہوں نا جو میکوں اے لوگ معاف کریسن یا میں انہیں دے خلاف الوا ونڄاں، میں انہیں دے خلاف ٻہوں گھٹ الوینداں۔ او تہاݙے سامݨے واضح ڳالھ ہے، لیکن میں انہیں دے ڳالھیں تہاکوں ݙسینداں، او جیڑھے کم اے کیتی کھڑن، نہ کݙاہیں میں واضح تھی کے انہیں کوں کہیں ویڈیو وچ نہ دھمکی آمیز کوئی ڳالھ کیتے، نہ کݙاہیں میں انہیں کوں برا بھلا آکھے، تے نہ میݙا کوئی دخل ہے انہیں کوں میں برا بھلا آکھاں۔ اے حقیقت ہے، اے سچائی ہے، اے سارا کجھ ہے۔ تے خوش رہو، اپݨا بہت سارا خیال رکھو، ملسوں ٻئی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔